بزرگ ٻیٹھے، کجھ نہیں تھیندا۔ آؤ، تہاکوں مولا سلامت رکھے، مولا اے ذکر اپݨی بارگاہ اچ قبول فرمائے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ صلی علی محمد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وبہ نستعین وصلی اللہ علی محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین۔ ولعن اللہ علی اعدائہم اجمعین من یوم عداوتہم الی یوم الدین۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ صلوات سارے پڑھو۔ دعا ہے پروردگار عالم بحق محمد و اہل بیت محمد، میرے محسن بھائی، بھائی محسن رضا دی اے صف ماتم وچھائی اپݨے دربار اچ قبول فرمائے۔ کائنات دا مالک اللہ ذکر حسین دا صدقہ رزق اچ وسعت عطا فرماوے۔ خاندان دے جمیع مرحومین کوں سایہ محمد و اہل بیت محمد نصیب فرمائے۔ میرا اللہ سادات و مومنین دی حاضری اپݨے دربار اچ قبول فرمائے۔ سارے کوشش کرو آمین سارے آکھو، دعا ساریاں واسطے۔ میرا اللہ اس ذکر دا صدقہ بیمار مومنین مومنات کوں شفا عطا فرما۔ بے اولاد مومنین کوں اولاد نرینہ عطا فرما۔ ذکر محمد و آل محمد دی اے نعمت ساݙیاں نسلاں کوں نصیب فرما۔ مالک اس بارگاہ مقدس اچ جتنے ہتھ بلند ہن، اس عزت والے دربار توں کوئی ہتھ خالی واپس نہ جائے۔ مالک ساݙی اول و آخر اے دعا ہے، ذکر دے وارث سرکار حجت دا جلد ظہور فرما۔ سخی بادشاہ آوے، چہرے توں پردہ ہٹاوے، دنیا رخ روشن ݙیکھے، دنیا کوں پتہ لڳے جو محمد کیویں ہوندن۔ یا سریع الرضا، اغفر لمن لا یملک الا الدعاء۔ اللہم صل علی محمد و آل محمد۔ میرا دل ہے محمد ہی لکھوں۔ اللہ تہاکوں عزت ݙیوے۔ حسین دی ماں تہاݙے تے راضی ہووے۔ میرا دل ہے محمد ہی، دعا فرمیسو سئیں۔ میرا دل ہے محمد ہی لکھوں صبح قیامت تک۔ اللہ تہاکوں عزت ݙیوے، حسین دی ماں تہاݙے تے راضی ہووے۔ میں بحیثیت ذاکر نہیں، بحیثیت بانی حاضر خدمت ہاں۔ تے میݙا دل اے ہے بھئی تھوڑے وقت اچ میں ڈھیر فضائل سݨا گھناں۔ تے ہک سیکنڈ ضائع نہیں کرݨا تہاݙا۔ پہلا جملہ تہاݙے حوالے پیا کرینا۔ پہلا جملہ وصول کریسو تاں میݙا ہاں ٹھرسی کہ میݙی ڳل پہنچی ہے۔ جیندی عاشق زلیخا ہووے اوکوں یوسف آہدن، جیندا عاشق کبریا ہووے اوں بادشاہ کوں مصطفیٰ آہدن۔ شاباش، شاباش۔ حیدری، نہ حد دا مالک علی ہے، حیدری۔ تہاݙی خیر ہووے۔ حسین دی ماں تہاݙے اتے راضی ہووے۔ چار مصرعے میں، ربیع الاول دا مہینہ گزرے۔ تے ربیع الاول عربی زبان دا لفظ ہے، ربیع عربی اچ بہار کوں آہدن، اول پہلی کوں آہدن۔ ربیع الاول پہلی بہار۔ عاشق مصطفیٰ ٻیٹھے ہو تے ہک عزادار، ہک حسینی، ہک علی والا ایسا نہ ہووے جیکوں جملہ سمجھ آوے تے زبان علی علی نہ کر سڳے۔ میں منبر حسین تے کھڑا آہداں، ربیع الاول، ربیع الاول اچ سرکار دی آمد ہے۔ ربیع بہار کوں آہدن، اول پہلی کوں آہدن، ربیع الاول پہلی بہار۔ محمد اوں کریم کوں آہدن جیندی آمد تے کائنات اچ پہلی بہار آئی ہے۔ اللہ حیدری، زندگی ہووے تہاݙی، تہاݙی نسلاں جیون۔ میرا دل ہے محمد ہی لکھوں صبح قیامت تک۔ تہاݙی توجہ تھی ڳئی ہے، میں راضی کھڑا تے بڑا مطمئن کھڑا مرشد۔ ہک عزادار، ہک حسینی، ہک حلالی ایسا نہیں جیڑھا توجہ اچ نہ ٻیٹھا ہووے۔ میں چار مصرعے پڑھݨن تے چوتھے مصرعے تے ماحول چیک کرݨے، کون محمد مصطفیٰ دی عظمت کوں منیندے تے کیڑھا بندہ سچیندے۔ میں کھڑا آہداں، میرا دل ہے محمد ہی لکھوں صبح قیامت تک، قلم کی صحت لفظی کو یہ عنوان کافی ہے۔ میرا دل ہے محمد ہی لکھوں صبح قیامت تک۔ جتنی اللہ طاقت ݙتی ہے نا، اتنی طاقت نال علی علی کرݨے تاکہ یقین تھیوے میݙا پیغام پہنچ ڳئے۔ میں کھڑا آہداں، میرا دل ہے محمد ہی لکھوں صبح قیامت تک، قلم کی صحت لفظی کو یہ عنوان کافی ہے۔ علی و فاطمہ شبیر شبر دین کو بخشے، محمد کا شریعت پہ یہی احسان کافی۔ خیر ہووے تہاݙی، خیر ہووے تہاݙی۔ سارے ٻولو حیدری۔ زندگی ہووے، زندگی ہووے۔ علی و فاطمہ شبیر شبر دین کو بخشے، محمد کا شریعت پہ، ہائے ہائے، یہی احسان کافی ہے۔ چار مصرعے ٻئے پڑھاں چا؟ سرائیکی دے چار مصرعے جناب کوں سݨیناں۔ سرائیکی دے چار مصرعے وصول کرے۔ تے اے بھائی غلام عباس، اے چار مصرعے سائیاں عطا کیتن۔ تے جتھاں جتھاں میں میلاد پڑھن، اے چار مصرعے پڑھن تے ٻہوں ساری دعا گھدی ہے۔ سارے محسن چہرے تشریف فرما ہو، سارے عزاداران مظلوم کربلا، عاشقان مصطفیٰ تشریف فرما ہو۔ چار مصرعے پڑھداں، ہاں ٹھر پووے تاں وت اتنی دعا کرے کہ مالک قلم اچ ٻئی تاثیر عطا چا کرے۔ میں منبر حسین تے کھڑا آہداں، سخی عمران نے پالے نبی کوں جڳ تے ماں بݨ کے۔ نہ، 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 اے تہاݙا معیار ہی نہیں۔ اپݨے معیار تے آ کے میری ڳل سݨو، تاں میݙا ہاں ٹھرسی۔ سخی عمران نے پالے، سخی عمران نے پالے نبی کوں جڳ تے ماں بݨ کے۔ علی دے بغض وچ آ کے ایں محنت کوں لکا چھوڑی۔ شاباش، شاباش، اے معیار ہے، اے معیار ہے نا۔ اس معیار تے آ کے ڳل سݨو تاں ہاں ٹھرسی۔ میں منبر حسین تے ہک پیغام ݙیواں تے جتنے بزرگ چہرے تشریف فرما ہو، تہاݙے کنے دعا، تے جتنے جوان ٻیٹھے ہو، تساں داد ݙیوݨی ہے۔ میں کھڑا آہداں، سخی عمران نے پالے نبی کوں جڳ تے ماں بݨ کے، علی دے بغض وچ آ کے ایں محنت کوں لکا چھوڑی۔ اے اپݨے آپ وچ سوچیں، ایہو انصاف بݨدا ہا۔ حلیمہ یاد ہے تیکوں، ابو طالب بھلا چھوڑی۔ ہائے ہائے، ہتھ چے حیدری۔ او خیر ہووے تہاݙی، خیر ہووے تہاݙی، اللہ تہاکوں عزت ݙیوے، حسین دی ماں تہاݙے تے راضی ہووے۔ اے اپݨے آپ وچ سوچیں، آؤ بسم اللہ، ایہو انصاف بݨدا ہا۔ اے اپݨے آپ وچ سوچیں، ایہو انصاف بݨدا ہا۔ حلیمہ یاد ہے تیکوں، ہائے ہائے، ابو طالب۔ چلو چار مصرعے ٻئے پڑھداں، تساں سوہݨے انداز وچ دعا کیتی، الا پئے ہو تاں چار مصرعے میں ٻئے پڑھداں۔ قیامت اس قیامت کو کہا جاتا ہے کہ جس میں، قیامت تہاݙے اتے اعتماد کیتے، میکوں اطمینان تھی ڳئے، اعتماد نال میں چار مصرعے پڑھنن تے میکوں یقین کامل ہے، ہک بندہ ایسا نہیں جیڑھا سوچݨ والا ہووے، سارے منݨ والے ٻیٹھے ہو۔ جے چوتھے مصرعے تے ضمیر اپیل کرے، عقیدہ اجازت ݙیوے، تاں وت اتنا الاوݨے کہ میکوں یقین تھیوے پیغام تہاݙے تئیں پہنچ ڳئے۔ میں ہک دعا منگݨی ہے منبر حسین تے، مولا دے ذکر اچ، مولا دے گھر تے، سرکار دے منبر تے کھڑ کے میں دعا پیا منگداں، جیڑھا بندہ آمین آکھ سڳے، اوہو بندہ الاوے۔ میں کھڑا آہداں، قیامت اس قیامت کو کہا جاتا ہے کہ جس میں عقیدے کی بنا پہ اجر کا سامان مل جائے۔ تے ہر منکر عمران کوں کھڑا آہداں، ذرا مل کے دعا مانگو کہ جب محشر میں اٹھیں تو تمہیں سفیان مل جائے، ہمیں عمران مل جائے۔ شاباش، شاباش، ہتھ دا مالک علی ہے، حیدری۔ او خیر ہووے تہاݙی، او تہاݙیاں نسلاں جیون پئے۔ جی بسم اللہ، ذرا مل کے دعا مانگو کہ جب محشر میں اٹھیں تو تمہیں سفیان مل جائے۔ اے الزام ہے اساں غریب شیعاں تے کہ شیعان حیدر کرار نبی کوں نہیں منیندے، علی کوں منیندن۔ اے قرآن ہے میرے سر تے، قرآن سر تے رکھ کے پوری شیعہ قوم دی ضمانت پیا ݙینا۔ میکوں قرآن دی عزت دی قسم ہے، اساں شیعہ علی کوں منیندے ہی نہیں، اساں منیندے ہی نبی کوں ہیں۔ اساں تاں علی کوں علی منیا اس واسطے جو محمد علی کوں علی منوائے۔ حیدری۔ حضور، اساں علی کوں علی منیا اس واسطے جو محمد علی کوں علی۔ بادشاہ، دنیا کوشش نہیں کیتی۔ محسن بھائی، اگر دنیا کوشش کرے نا، نبی دی ہک حدیث توں، ہک فرمان رسالت توں مقام ولایت امیر المومنین سمجھ چ آ سکدا۔ میݙے نبی دی حدیث ہے، سچے نبی ارشاد فرمائے۔ چلو حدیث ولا پڑھساں، پہلے امیر المومنین دا ہک فرمان پڑھدا، امام المتقین دا ہک فرمان سݨینا۔ سݨاواں فرمان؟ سرکار دا فرمان ہے، امام المتقین ارشاد فرمیندن جو دنیا میں، اے فرمان تساں غور نال سݨنے، اے سݨنا نہیں، اے یاد کرنے، لکھنے، وت نسلاں کوں یاد کراوݨے۔ مولا فرمائے، جو دنیا میں اللہ کے دیے ہوئے تھوڑے رزق پہ راضی ہو جائے، اللہ بروز قیامت اس کے تھوڑے عمل پہ راضی ہو جائے گا۔ ہائے، ہائے، ہائے۔ حیدری۔ دنیا کوشش نہیں کیتی، طبیعت پریشان تاں نہیں نا؟ دنیا کوشش نہیں کیتی۔ دنیا کوشش کرے ہا، نبی دی ہک حدیث توں مقام ولایت امیر المومنین سمجھ اچ آ سڳدا۔ میݙے نبی دی حدیث ہے، بادشاہ رسول ارشاد فرمائے، اوں کریم دا ارشاد گرامی ہے جیندی عزت کوں علی، عصمت کوں بتول، حسن کوں حسن، تربیت کوں حسین آہدن۔ سردار انبیاء ارشاد فرمائے، جݙاں دین دا کوئی طالب علم طلب علم واسطے، دین سکھݨ واسطے گھر توں ٻاہر قدم رکھے، اللہ دے رحمت آلے فرشتے اوندے قدماں دے تلے رحمت آلے پر وچھیندن۔ ٻیٹھے اٹھی ڳئے ہو۔ محمد مصطفیٰ فرمائے، جݙاں دین دا کوئی طالب علم طلب علم واسطے، دین سکھݨ واسطے گھر توں ٻاہر قدم رکھے، اللہ دے رحمت آلے فرشتے اوندے قدماں دے تلے رحمت آلے، سارے ٻولو نا، پر وچھیندن۔ جیندے قدماں دے تلے فرشتے پر وچھاون، اوکوں طالب علم آہدن۔ طالب علم جیندا احترام کرے، اوکوں استاد آہدن۔ استاد جیندا احترام کرے، اوکوں عالم آہدن۔ عالم جیندا احترام کرے، اوکوں مفتی آہدن۔ مفتی جیندا احترام کرے، اوکوں مجتہد آہدن۔ مجتہد جیندا احترام کرے، اوکوں مؤرخ آہدن۔ مؤرخ جیندا احترام کرے، اوکوں محدث آہدن۔ محدث جیندا احترام کرے، اوکوں تابعی آہدن۔ تابعی جیندا احترام کرے، اوکوں تبع تابعی آہدن۔ تبع تابعی جیندا احترام کرے، اوکوں صحابی آہدن۔ صحابی جیندا احترام کرے، اوکوں اہل بیت آہدن۔ اہل بیت جیندا احترام کرن، اوکوں محمد آہدن۔ محمد جیندے احترام واسطے اٹھیوے، اوکوں بتول آہدن۔ تے بتول جیندے سامݨے نعلین صاف کر کے رکھے، اوکوں شریعت اچ علی۔ سبحان اللہ۔ ہتھ دا مالک علی ہے، علی۔ خیر ہووے۔ حسین دی ماں تہاݙے اتے راضی ہووے۔ شہزادی کونین حاضری اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ جیو پئے۔ تاریخ میں گر شام کا بازار نہ ہوتا۔ شاباش۔ تہاݙیاں دھیاں دے پردے ہوون، حسین دی ماں تہاݙے اتے راضی ہووے۔ اللہ درجات بلند کرے وکیل حق زہرا علامہ ناصر عباس شہید دے۔ او فرمیندے رہندے ہن، ہر کوئی نہیں روندا، روندا اوہو ہے جیکوں نقصان دا اندازہ ہو۔ شعر میں پڑھݨے قبلہ مولانا صاحب، شعر میں پڑھݨے، جیڑھے عزادار کوں شعر سمجھ آ ڳیا، مصلے تے ٻہہ کے آل محمد کوں پرسہ ݙیسی بھائی محسن رضا۔ شعر میں پڑھداں، تاریخ میں گر شام کا بازار نہ ہوتا۔ امام حسین دا نوکر ہاں تے منت پیا کرینداں، شعر سمجھ آوی نا، رو نہ سڳیں، ہائے واجب سمجھ کے آکھیں۔ تاریخ میں گر شام کا بازار نہ ہوتا، شبیر کا عابد کبھی بیمار نہ ہوتا۔ شاباش، شاباش، حق ادا کیتا وے۔ حسین دی ماں تہاݙے اتے راضی ہووے، ایہو حق بݨدا ہا۔ جݙاں آل محمد دا لٹیا ہویا قافلہ، ہک دی ہک روایت، شام دے بازار اچ آئے نا، اے جیڑھا میں آکھیا نا آل محمد دا لٹیا ہویا قافلہ، میݙا مرشد، میݙا حق ہے بݨدا، میں آکھاں جݙاں آل محمد دا بچیا ہویا قافلہ۔ شاباش، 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 کوشش کرو، شام دی ملکہ راضی تھیندی۔ ویݨ کر کے رنے کرو، عالیہ سیݨ دی سنت ہے۔ جݙاں آل محمد دا بچیا ہویا قافلہ شام دے بازار اچ آئے نا، شام دے بازار اچ ہک مومنہ مستور دا گھر ہے، تاریخ جیندا ناں ریحانہ لکھے۔ مکان دی چھت تے کھڑی، آل محمد دا لٹیا ہویا قافلہ ݙٹھس۔ کنیز کوں سݙ کے آہدی ہے، ونڄ پچھ آ قیدی کون ہن تے کتھوں دے وسدن؟ جݙاں دا قافلہ بازار اچ آئے، میکوں لڳدے کوئی شریف گھرانہ اڄڑے۔ شاباش، شاباش۔ امیر نہ بݨ نا، غریب بݨ کے ٻیٹھا کر۔ غریباں دی صف ماتم ہے، غریب بݨ کے آیا کر۔ کنیز سر تے چادر سنبھالی، چادر سنبھال کے بازار اچ آئی۔ سید سجاد دے سامݨے آ کے پیشانی تے ہتھ رکھیں، پہلا جملہ آکھیا، السلام علیک یا ایھا الاسیر۔ قیدی، میݙا سلام ہووی۔ حسین دا پتر فرمیندے، میݙا ہی سلام ہووی، تھکی نہ ہوویں تاں ہک دفعہ سلام ولا کر۔ ہائے۔ اے سلام ولا کیتے، حسین دا پتر فرمیندے، میں تیݙی منت کرینداں، ہک دفعہ سلام ولا کر۔ آہدی ہے، کیوں قیدی، تیݙے اتے اڄ تئیں سلام کہیں نہیں بھیجا؟ حسین دا پتر فرمیندے، جݙاں وسدے ہاسے کائنات دروازے تے سلام کرݨ آندی ہئی، جݙاں دا بابا کربلا اچ کٹھے، کوئی مسافر سݙیندے، کوئی غریب سݙیندے، کوئی بیمار سݙیندے، کوئی اللہ راسی سݙیندے، کوئی زخمی سݙیندے، سلام کوئی نہیں کرے۔ آہدی ہے، قیدی ناراض نہ تھیویں۔ اے منبر حسین تے میݙے ہتھ ٻدھے ہن۔ سارے عبادت کریندے ٻیٹھے ہو۔ حسین دی ماں تہاݙا اے پرسہ قبول فرماوے۔ امام حسین دا ذاکر آں، منت پیا کرینا، ایں جملے تے رووݨ نہ آوے نا، سینے تے ہتھ ضرور آوے۔ ہائے واجب سمجھ کے آکھائے، ہتھ ٻدھ کے آہدی ہے، قیدی ناراض نہ ہوویں، توں جتنی دفعہ آکھیں میں سلام کراں، لیکن میݙی مجبوری ہے، میں زیادہ دیر بازار اچ رک نہیں سڳدی، میں پردہ دار ہاں تے نجس بازار ہے۔ ہائے، ہائے، میں زیادہ دیر بازار رک نہیں سڳدی، میݙی مجبوری ہے، میں بازار نہ آواں، میکوں میݙی مالکن نہ بھیجا ہووے ہا، میکوں میݙی مالکن بھیجے، آہدی ہے، ونڄ پچھ آ قیدی کون ہن تے کتھوں دے وسدن۔ سید سجاد فرمیندن، ونڄ مالکن کوں آکھ، او قیدی پیا آہدے جے ساݙے نال کوئی ہمدردی ہے تاں خود بازار اچ آ۔ پتہ نہیں شیعہ گھر دا بندہ تاں ہے نا، جیڑھا بندہ ایں جملے تے ماتم نہ کر سڳے، ہائے نہ کر سڳے۔ بازار دا ناں ہے، ݙو قدم پچھاں ہٹیے۔ آہدی ہے، قیدی اللہ امان کر، میݙی مالکن کوئی تیݙے پردے داراں دی طرح بے وارث ہے جیڑھی بازار اچ آوے۔ شاباش، شاباش، شرم نہ کرو، ویݨ کر کے رنے کرو، عالیہ سیݨ دی سنت ہے۔ سید سجاد فرمیندن، ونڄ میݙا پیغام ݙے، آوے نہ آوے، اوندی مرضی۔ ریحانہ دی کنیز ولی، ریحانہ پچھے، پچھ آئی ہیں؟ آہدی ہے، پچھ تاں آئی ہاں، لیکن عجیب رنگ دے قیدی ہن۔ قافلہ سالار آہدے، مالکن کوں آکھ ساݙے نال ہمدردی ہے تاں خود بازار اچ آ۔ بی بی توں بازار ویسیں، اے ماحول تیݙے ونڄݨ دے ݙا دا ہے، مر ونڄاں ہا تے جملہ نہ آکھاں۔ ریحانہ سر توں چادر لاہی ہے، زمین تے سٹی ہے، ماتم کر کے آہدی ہے، ویندی ہاں، رل کے دعا چا منگوں، اللہ کرے اے قیدی مدینے دے نہ ہوون۔ شاباش، شاباش، ویندی ہاں، آ دعا منگدیں، اللہ کرے قیدی محمد دی اولاد نہ ہووے۔ کنیزاں کوں نال لا کے بازار اچ آئی، سید سجاد دے سامݨے آ کھڑی۔ پہلا جملہ آکھیس، السلام علیک یا ایھا الاسیر، قیدی میݙا سلام ہووی۔ ایں توں ڈھیر غربت کیویں پڑھاں؟ سید سجاد ایویں سر چا کے ݙٹھے، حسین دا پتر رو کے فرمیندے، ریحانہ بھیݨ، میں قیدی دا ہی سلام۔ ریحانہ بھیݨ دا ناں ہے، ہتھ ٻدھ کے آہدی ہے، احسان کر، اپݨا تعارف کر۔ اڄاں سید سجاد ٻولے نہیں، ایندی دید ہک محمل تے پئی ہے، جیندے اتے ہک عزت دار بی بی سوار ہئی، جیندے نال 4 سال دی ہک معصومہ ٻچی ہئی، جیندے چہرے تے تماچیاں دے نشان ہن، جیندے کناں توں تازہ لہو جاری ہئی۔ محمل دے قریب آ کے آہدی ہے، شہزادی، اے قیدی تعارف نہیں کرویندا، توں اپݨا تعارف کرا۔ اڄاں شہزادی ٻولی نہیں، ایندی دید حسین دے سر تے پئی ہے۔ دوڑ کے آئی ہے، ہتھ ٻدھ کے آہدی ہے، کٹھا راہ خدا، احسان کر، میکوں تعارف کرا۔ حسین دے لب ہلن، آواز آئی ہے، ریحانہ سنڄاݨ، میں کربلا دا مسافر حسین ہاں، میں بتول دا پتر حسین ہاں۔ اے جیڑھی محمل تے سوار ہے، میݙی بھیݨ عالیہ ہے۔ اے جیڑھی میݙی ٻچی ہے، اے معصومہ سکینہ ہے۔ اے جیڑھا قیدی ہے، اے میݙا پتر سجاد ہے۔ ݙو قدم پچھاں ہٹیے، ہتھ ٻدھ کے آہدی ہے، مولا اے نہیں پچھدی تیݙا اکبر کتھے، مولا اے سوال نہیں کریندی تیݙا قاسم کتھے، مولا اے نہیں پچھدی تیݙے عون محمد کتھن، مولا اے نہیں پچھدی توں کٹھا کیوں، مولا اے نہیں پچھدی تیݙیاں بھیݨیں بازار کیویں آئیاں، مولا اے سوال نہیں کریندی تیݙا سجاد بیمار کیویں تھئے۔ مولا ہکے ڳل دا جواب ݙے، جݙاں تساں لٹے ہو، ام البنین دا لال عباس کتھ ہا؟ ماتم، ماتم، مولا میکوں جواب ݙے، جݙاں تساں کٹھے ہو، ام البنین دا پتر کتھ ہا؟ یا گھوڑے دی گردن نال سر ہئی سرکار عباس دا۔ آواز آئی ہے، ریحانہ گلے نہ ݙے، میں منت کریندا ریہاں، میکوں اجازت ملے ہا تاں بتول دیاں دھیاں بازار نہ آون، میکوں اجازت ملے ہا تاں سجاد بیمار نہ تھی۔ الا لعنۃ اللہ علی الظالمین۔ بابا بھی۔